अस्सलाम वालेकुम जी। उधर पे जान दो।
والي خلوني أنا بقى شنو متعيني وتورا راولا لك كده والي بنا يكسر ملك تشالي ملكو واشوا راولا لك خير نوكر تشال لك وكان جيتني بوالا ولي تشال ولا كلي ولا لا لا قدركم ده كله جوله ده بخرم ده كله هيك لكو كان اليوم حبيب بين لبوات ده بدي بعدين تبي تسقطكم هنا تاني لازم هذا قد زمان بودياتي ملك سلمان بس تعال برضه في سيدك هيك لكو اوين بخبري ما دورور ما دم يا غلب براشي ولا شنو ولا سيشون او كان ده خير وفرح يوم ايش بعد يوم ايه هل كان لا تليش دام صادق الوانا هل كان لا تليش راش على كامون وكان ده شيء دربا زما بيو نستوس كما على زرقه وشاب السام ده كل جديد بيكون دلارشي خان قوليا بس نص خدمتي هو بس خدمته الله دي مرجين قبل كده بس خدمتي لك الدور بتشوف وعليكم السلام كوزي تسألني يا ولي أنا أغمور دي مكوتا كده سوشا أغمور وري وري تانګ ټکور دی او بس واورو زه به هم داسې واوړم او ته به هم واوړې راواوړې نو اوس ولې نه راځې اوس راشه کنه دلته به څه پروګرام به جوړ کړو بیا به وروسته ګورو خوشحالي ده چې لږ واوړو راواوړو دا ډوکې مې نه ښه دي د ډېر عمر داسې مې نه دي ګډ شوي او نه چې د خوشحالي راغلې بس دا کېږي السلام عليكم أخوان كلية تنجي يا سلفيرة خالد قول ولا